waagi hore waa nin yaroo iska qaagaarin oo yara iska marka ila hadlaysa orto si degan codka softi ka dhig maxaan ku balansanayn horta geem ku balansanayn ani adi maxaa ku balansana ma ballan kale ani adan dhex mari kara muxuu aha ballanka geem soo maheen maana ballan kale aan dhex mari kara mkudhi waxaa ku balansanmaxaamaxaaidhee ballanka maxaa idhee waa ogtabi waa ogta madamo aye sax w waa ku balansanayn gameka game ku balansanay inaa wada dheelino miigu tiri dadaa lasoo dheelayaa oo kaa horeeyo markaa lasoo baashaalo oo gameka sanoo soo dhamaadaan kuwa imaana mii tiri fiicantahay haa dheedde mise maye aye oraa fiiri mana dhegeysana mise nama dhegeysanaysa hayaanu ma baaniye abbaay waagi hore waa nin yaroo iska qaagaarin oo yara iska marka ila hadlaysa orto si degan codka softi ka dhig maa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 a
marka aniga la hadlay socodka hoos u dhig sida gan u hadal macnaha waxaan rabaa fahan adiga gara ii soo bax sida hore mihi si kastoo gar kugu soo bax gar kaa ba-ee adugu saddex iigu darlee maad qaana maanta dhanaan ku sugaynay adaa daymitriciyo seexan rabaa dhaqso soo gal midhaada abbaa ilaaha iga saray wallaahi waqtiga hadda ee ii tahay maanta afar sac markay tahay taa kuma xisaabtamin inaan xilligan soo gaaray waxaa iga sii daran subaxkacay hees kushataa wallahi heesan kugu daaraa sheekh abbaay horta abbaay ibnu qayim raximahullah caleyh wuxuu dhayacaa hadda haddii munaafaq qof la dhaho fiiriya waa ka xuma inaanan bablig ku dhaho qof haddii la dhaho munaafaq wuu xanaaqa laakin waxaa ka mid a qofka heesaha dhegaysto dadka heesaha dhegaysiyo dadka heesaha ka gado filmaanta gado wax qurux badan ma waaya heesi ugu daari abbaay bismillah kuwa filmaatan waa fadhiyaan kuwa musasaladan waa fadhiyaan kuwa heesaan waa fadhiyaan ani walaalahaygaasiyin wanaagiinaa jeclahay waxaa idinka qabanaysiin camalkaas adigi rabbigiinoo nin dhaceeyaa laakiin mar walba darajada ugu sareysa jannada idinla jeclaane farxada idinla jeclo horumada idinla jeclaan wixii aa camal aa qabanaysiin idinka rabbigiin mogta yoma yafiru mar min aqi womihi wa abihi wa saaxibatii wa banihi likulli mrai minhum yomadi shan yuqni ilahi dhaya wulba tiisa haysato laakiin anaa dii la weydiiyo ama hees ama niinka muxarati samey laakiin wanaagaan kula jeclahay walaaltinimaan kula jeclahay ma fahan marka heesaan kugu daaraha igu booteen abbaayani walaashayaata waa ogtahay waa igyartahay weli inta meesha saaran adaa iga yar iyo suusaanna waa iga yartahay qaali adi maxaa kaa qalda firi kan maxaa waay qaali daah waayeiri kan daah waay firi kan daah waay kan blug waay blug waay kan madow waay kan madow waay kaas madow waay inti yar cadaan waay cadaan si laiskugagiya qaali isla jira labadiina anii qaaliya isla jirayn sida caadiga waa boodabna labadiina isla jiraysiin isku bluga tindarkiin adamaba ila jiraysid baaruus diid mise doon anig maa ku dhaa waa kula jira anoo gabadhaas quruxda badan maasha allah adan ujeedo la jira ceeda la ilaha ila cilaanka xitaa fiiri fiiri anig gabdhaha meelaa ka fiiriyaa jirta wiilashaa kashkaa siinaa gabdhaha hal meelaan ka fiiriyaani saan haday dhahdo ee fareed ani camal fareed cadcaad yihiin eedan dhahaabo iridda dhan waa iska xiraab faraha dii buuborihin kuu seeta la ilaha illallah suusaag inta soo mara dhaga hadal firi dabkanoo gacanta oo cilaanka saama dhiiafaryeeda sulka umalaysa sulug si loo bitacay
دير انت وانا اقلاق حنتا جالنت انا كم جري استوديو شاشة دناقر كراعب قايس هاني هاني واحنا كرتا هيدكو وقاي كرا لك انو حقل دم بني كرتا هاني وقال بيني مالنا بيني مالنا حي الدرجة أنا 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 ما يسوسنك بلاي من روا باي غراف مربنو اوكي قال غراف مرب تامي تقال ديار بويو تاغي يا قال كنا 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 فيري سدد جيم لا غاسه بديال دا حراخ سنتي عروشو انا نو حراخ بينام مالك انا زعلا ودينا وحاس الجيم كدعي مهاد خالي ابا علي فيري خالي فان نو معاه هذا خالي لحو لحو مع قايس وحيد نوبتي قال ما يفان دي دي حبايس وكلنا يا ابو حسوب الدرا قايس وحسوب الدرا وحسوب الدرا جالن جيب بوحيه ورلحو وحسوب الدربا حواي يمكن وحب بجولات مريان كوسر بوبسي رمانيني اسوفي بوبسي عيلو ماشي هلا عركو جان جيك دا حديث دي لبس ابو حسوني على كل مي من ولد الله على كل مي غور ما يو كان دمبيس غور منو بسينا على كل مي جان تي نو فايدي بس بوكسين مرينا بوكسين ما نو بوكسين كوسر هذا يدن عيلو مكعبي ما أنا دويل قالك عي أبتي يوم حاجر معارتي. سلطان thank you بسلام. أني كلاش هذا وحبتنا كادم ذي فوق ده. هاينا. لا أفهم كفر. سوزانة. إيه. والله أبا هدان دليفري مان هالا هدان كوكاين لهاك ورا خيرا لتي افتقال ميقدري موسى وكفا بكرا يعني لو كفا بكرا يا قو مان مرمرا شنجرا عمرو نغنتا موكت سي هذي قلتها هواي معنى أني أنا إيوينا شو قلتها أنا إيوين دو ملايس عمرك هذي يا حتى لا لا معناها ان انتم مثلا ايوينا جوجاز تاع ناغوي ان اسكو مالسا مارك انا الى عيالها ودخلت معناها عيالها دور توصل كاوين مش كاسري حينا بي ولا لا واوجي واوجي ما يعايس له انا مو واحد فاز تدي سيله تايوا شكلها تبع غلطنت هلكو موت لينا اللي ما هلكو موت اوكي واه ورا انا قبل ما سو عريسن قبلها ولا ليه واي فري يعني جيكن هانس وقرا فري يعني جيكن هانس ولا يرقني يعني ولا جي كلها تعاو سانا هاني تاع فريد جيكن لو مليح كلها سوسان سانا تاع لو مليح كرونيو اعوذ بالله من الشيطان يا ربي انا فري والله ما رحت اما غني أنا هني فرجيكين كديك يا أخي كمان تيجي ماشى تيا أفرت بقول ماشى وجود ماشى هني تيا هني فرجيكين ده هاي. كيك ناقة صوص مسال. كيك ناقة صوص مسال لا والو فهم. أباي بسم الله العقد إذا كلا بحه. يا ناقة لا بصو بنا ده العقد هذا كلا بحه حتى. ما يا ما إني نازم يا باي نن. ورعيات نوع عيار نين كان هنلاقو. شنتكم وحيرة كديمان شنتكم نوع بديه شنتكم وحيرة كديمان. شنتو كنوا ده ماستيرا. جيم كورة يا كبدي. يلا صح سوقا. بس وهذا ما تبى. والله يا كبدي أسكلي. وصل أبوي مري ما يسعى وتينه.
سوسان وحير كدي سامي دي كرتو ما نينا كوشا شيخ مرمنو يفانو الله لا أصلي قبنا لولا هاد لولا شكال صدو ساس ما آني ما شو بريت أبو كستو وكالي سنتامي وكالي سنتام لا بلا أبو خالي خالي أباي هل مدمي سمي كرتا خالي أباي إن قفول بميلو وحكا فيريا إلهان كو داريه فرقو كوسان هذا أجيدو إي فرجيك إن هذا أجيد ياخ هذا لحب كو قفكو مركز دو قيسا أذاك ويدي أذي قالي أنا أفرقك كوي قد جعلك أنا نمي إيدي أنا نمي كوي سيهين أمقان عصنا من التسطوية هذي لو فرجيك إن هذا الجير لاني دانا وحوين من يدانا هذا محاكا قال هكا قفو كو قاس سيرب تسارب تكون دورو نايا نن أبوت ما تاذي حاكا قال هذي سوسان ميفهم سوسان تنقل النوع إعلانك تنقلانك زفي عن دورك قفت إعلانك كو قبصة دي ياكو هستو دي كات أنا قددنا لامن ونامو قدية تلا فردين تسوي جردشي كبر يريو بالي سوسان لامن كو أمفانت إنا تد أنا قدت شنا يا نوغ مو نقدر نقطة شنو يا نوغ ولا بلا كحمة أي جيمتنا كمان جيمتنا ولا ليه واي واس كيف تمام ولا ليه لو نوتش كفرجيكين مربنا أنا فرجيكين دينجينا جانا جينا نبوحين لحد واحد بوحين لحد واحد لحد واحد مسيرة وحي لو سنت عنينا ولا الكيتاه قبل الدين أمانة سيرة جايز محام مسيرة وشيق واسمه أنا ولا الكيتاه واسم هذا السؤال أما هذا وادي إنه ودين قبر فاني بعد إنه وصلت بسم الله سبحانه وتعالى لبوا حكنا منه نو بسم الله أنا تركي لبوا حكنا محاوب حويسين guys سدات القرآن كسود هذا مرني وكسر وكسود هذا دي ماله لكن ما لي هذا واهلا إيش واهلا إيش قفلوا بروحي ما لي هذا جالن زي كل جيب جالن زي لبوا حنن قفلوا بروحي ما لي جرا جرا وكل هذا جرهه روسا حتى سوسان أباي أنا مركين هداي أفنان دس مذو وتو أم هذا كو أكن وبدي هاي أنا عندهم سوق شتدو يا خير الله كسي عالدو اللي هداي مركوك هاي وصلا بنا سوق أنتو بحفنان تسو بدلي حتى جاب وقت ما أصبح نمو سوسن كسر كابو أصبح نمو أركي أنا سديده ويجوي مالو صار لابته. معانك أوجاه. عشان تمن كراعي. طب كان معناه مركين أفكا عن وح مرصد وفنان دمدو أن سوقشت إن عروش أي فما يما. دبكنا صار شاشة ده. أبو شيخ شحارة يقول معناه شيخ النف ما الله معناه شيخ شيخ ركم يا ركم أنا هني ركم ركا النف لهنا. شيخ شحارة يقول. إن ما سدا يوم ما. لحظة وحنا بوحية والله قبر ماشى وحدوس هفير مال يلا وحال ديار تسحبت مالميا بسم الله أنا أقول يا خفك لو بوحية تكتبار ونقضى بيبا أنا أقول حد من حلو ساسا إذن كربا كان جيك نحدي سديل بس وقت أروح حتى مقل قرتي حلو بح قايس أي بوحي ويسن أنا قور مالي بوحي قور مالي بوحي جايز قاعد نبدي بسم الله ما بدينا نبي طق مرك كوسر مريم بس اللي لسه طق يمكن نبدي بو مرين هاد كان محاوه كوسر مرين هاد معناه 100 تشتين لوق ما اسود الدروسين على هذا درينا معناه
أبو وراء قالي هدي بقول قارت عم بلي الله غرو قالي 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 هدي بقول قارت عم بلي أبو سوخرين يا مرينة إيه وخسرين ولا ليالو.